رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی دا ماشوم مثال دا خٹے دے زبط کلالے خٹا والا کلالان دا خٹے نا سا جوڑی کہ منگے تے جوڑی منگے تے جوڑ کی کہ کوزت جوڑی کوزت جوڑی کہ کاست جوڑی کہ چیلم تے جوڑی کہ کٹوے و منگے ارست جوڑی جوڑی با پوچھے کل دا پا اور باندے دا منگے تے جوڑ کو پا اور پوخ شنو بیاتے بلشے نہ جوڑی او که منگی جوڑ کو لا پوخ نی روانی کی بلشیم تے جوڑو لیشی خوچے پا اور پوخ شو دا کلک شو مضبوط شو خدا اشتاتی بیا بلشے نشے جوڑو لے دقا رنگی معشوم پا دی معشوم والی که کتا دا سر محنتو کو ددن مفتیم جوڑی دیشی ددن شیخ الحدیثم جوڑی دیشی ددن لوی عالمم جوڑی دیشی ددن لوی مفتی او لوی بزرگ او لوی شخصیتم جوڑی دیشی دن اسمبلی ممبرم جوڑی دیشی دن وزیر اعظم و وزیر اعلام جوڑی دیشی ددن افسرم جوڑی دیشی ددن غل او ڈاکو او جوارگرم جوڑی دیشی دیکھو معشوم دے دیکھو نپوئی گی دیکھو لوب خواخی دی دیکھو آزادی خواخدا دیکھو معشوم والی که منڈے ترڑے خواخی دی دیکھو نا پنور دے و نا پسوری دے کچھ منڈے وی دیکھو ایشو اشرت خواخ دے دا خود مور پلار کار دے چی رخ والا کم طرف تاڑے دا کلالے خطے نا سچے جوڑے خو که یو دل دا معشوم در نا پوخ شو تکلا شو خدا اشتا کبی ایسام کڑیشی اس پنا با نرمہ کے اس پنا کانے با دا چونی ویلی کے پا بٹے کے سرزر بویلے کے سپینزر بویلے کے لرگی با ٹکڑے ٹکڑے کے خوچے انسان روان شدہ چا پلارم نشی سامولی بیا با پا مولیانو گردے او بیا بچے دما دا بچے ابو ادارہ کار ہوتے دے بیا با پا پیرانو گردے بیا با وزیپے والا کے بیا بارے بچے دا لاس نوتی